دیگه رستیم از سکن نوربندی های شما چطور خوب، تمام جای سرسبز هسته. دور پس قنبر بچه. دم دوره مگم. کدام خانه آقا؟ خانه ابراهیم. ابراهیم کور کنده. این هم از سرک خاکی بود. این هم یکی از خانه های لوکس در جاغوری که نو جور شده در منطقه شلگتو. خبر ندارم نام خونده‌ش دقیق چیز ولی امید گرگ مونگه به نظرم. این هم خانه نمزون ده خوبی خوشی استفاده کنه، مقصد خیلی خوش خانه. آبه مهران، دمزی خانه خوش نه آقا؟ خدا تو برسونه دمزی رقم خانه. یعنی بالاخره رسیدی ده کجا؟ ده سرک عمومی دیگه. آره، ده به خانه دکتر غلام حسین. یادش بخیر، مو یک قطعه بیری از اینجا توی کردی آورده، نه؟ اینه خانه دکتر غلام حسین. کسایی که پیش امزو دکتر رفته ده منطقه شلگتوی فعلا. مادر، تو چطور خانه نظری رو بلدی؟ ما رفتم خانه نظری. رسیدیم در بازار قجور. فروشگاه های موتر، موترهای لوکس لوکس، مدرن مدرن. نه، بخش مثلا شما که باید بگیرین. چکر بخیر بگیرین. بیخره بگیره. فقط باید چکر بگیرین. خیرا که موتر قدر انزی رقم مونه نه، کمربنداش بسته کنه. در اینجا خو رواج نیه که مردم کمربند بسته کنه. باش کنی لالای چطور ایتر گرد گشخ دار مخره. دمزی شفاخانه مادر تو چیز بستر شده نه؟ چیز ناجوری آرد کرده. ناجوری آرد کرده. دمو سالی که کرونا آمدد. قدم ازی نیک بود، تا آردیم جور شدی. آره، اینی نیشم شفاخانه یا؟ ما اینم از اول بازار مادر. ای قجور بدیشی بود که ده اینی لاین نان مان چیز پیدا نمشد، باید ده اول بازار. چقدر دیر تم کرده، تا بیلا قصوب میوردیم. ما بخیر ختام شد، بل نمی‌دونم ده کجا شد. هم ده بیلا قصوب پیدا کرد میورد. یعنی مو بالاخره رسیدی و خیلی وقت سپری کدون خیلی زیاد. یعنی کس ده خانه خیش از مو استه. مادر تو دلخوشی نه، نوسی خو شده. جان. می‌خوانیم؟ خوبی؟ خب عزیزای، آمدم در خانه خویش در منطقه بوسیت. باز اینجا که است در بوسیت، خانه دو دنه آقای مه، خانه بیکه مه و خانه عمه مه. یعنی بگرانی پشت سرم را کشنین عزیزایم، خانه عمه مه. آقای عمه یگو چند سال شده کم زنی رفته؟ آقای دیر میشه، نظرم 20 سال، 30 سال میشه در نظر. خیلی زیاد. ما هیچ نبوده دیگه که عمه مه زده ده خانه بوده، باز حالی رفتن اینجا کوچ خو ده ایران. باز خواستم که دمینجی که آمدم ما باید یک دفعه خانه عمه خرم دش نشو بدیم. عمه جان، این اگر هوش کدی خانه خره، این سعی کو، گرچه تغییرات آمده کم کم درشی. باز امو نفری که در خانه میشه کم کم تغییرات درش آورده، بعض جایش را نوسازی کده. امی اگر خانه نفر اگر در بین خانه هسته، بازی 100 فیصد کم کم تغییرات میره، هم نگاه میشه، هم باز دش تغییرات میره و رسیدگی منه. اگر در ای خانه نفر نموبود، تا امروز نه روز را ای هیچ امکان نداشت که خانه سر پای خو موبود، 100 فیصد چپه می‌شد دیگه. خواستم که را د عمه جان نشو بدیم. عمه سعی کو خاطرات سابق تازه شنه، خارزدگانیم سعی کن خانه خره و خاطرات سابق شم تازه شنه، خاطرات گذشته شیم، چی روزای خوب، چی روزای بدی را در اینجا سپری کدن دیگه. امیدواریم خاطرات شم تازه شده شد. از او خاطر آمدم ویدیو کردم تا اینجا را کم دم امیر بلدی عمه جان خم نشو بدیم. هموطنای گلم، اینالی گشته گشته بریم خانه خویش. خانه خویش از ما را اگر هوش کدین، کدین در ویدیوهای توی لالم، اگر نکدین اینال ما خانه خویش رم دشم نشو بدیم. جان جان جان. یا آقای، اینی زیاره ده؟ حتما زیاره ده. ای چطور اینی گوره چطور ده اینجا؟ در کوی زیارت کسته نه؟ آره. گورا که کنش نه سفره نشنه، در زیارت میره پرتانه. به خاطر گورا بزرگه نه؟ اینیش خانه آته نعمت؟ آره، اینیش خانه آته نعمت ده. آره؟ والله اینیش خانه آته نعمت ده. نه. آره، نزدیک نزدیکه. یعنی اینجا آقای یادش بخیر در بله این از این میدانی خیمه خاتونو بود خو در توی لاله. این اونمو قضیه نال 3 سال شده که بکار برده نه، اینی قدر نو خار برشته، گنگو برشته نه، وگرنه ایر خیلی سترک داد. باز در بلون خانش بود، خیمه مرتکو بود. نه، عزیزای من، اینیشم خانه خیشی از مو، خانه خسور محمد لالیم، لالی رزیب. مقصد ده اینجا که هسته خیلی خشکاوی ده غیطا، مگه فقط آوی خوردو پیدا میشه. اینینی پیپ را کوش میدازیم، در روز 1 ساعت به نظر آوی آغلی در روز 1 ساعت میاد. مو 1 ساعت دلش که استفاده کدم زو، دلش که استفاده نکد مقصد. آره، یا با شکر آیال هم استه. یادش بخیر ده اینجا مقصد این درخت امسال شکرا هسته، خوب سوز شده. پارسال یا مفهمی زودتر خشک شده آقای نه بلگاش. بر مهران، تو خود گوسپل لیال نک، بری خانه، بری بیخ مهران رایان لالی. بر دیگه. اونه شیخ کوی بوسیت. نمای از منطقه بوسیت. مادرم خو نوسه خو را بغل کده آمد. مادر، ورش که اوتر محکم لولپت کده. آخر آوردی نوسه ره؟ خوابه که بیدار؟ رایان. کولش هم دول چی میشه؟ من کاکای جانی خانه مورم، کاکای جان. نفس هم می؟ او نفس هم می؟ کاکای رو ببرم، کاکای جانی ما. چیکه رقم خود قار گرفته، الله خیر، همونجا خانه زندگی تا. صدقه. صدقه زیشنم بار گشتین ایرا واکسین هم کنه. بار بچک را انجان را ورد. مامیلو. لای چند پلویش هم بود. یعنی مو یک دفعه آبیش رن میت قد وسایلایش جمع کدی بردی، این دفعه نوبت دی بچهش رسته، نوبت رایان جان. خداحافظ دوستای عزیز، خداحافظ. در سر دنیا باشید، خدا شما رو خوش نگاه کنه. مو موری دیگه اول خدا رو قد رایان جان خانه. کاکای جانی ما خانه موریم. سلام کاکای جان. کاکای جان خدا نگاوان تو. من مو خانه موری دیگه. لالای جانیم را میگه فایز دم را. ای بابا خانه مسافرم ده مادر. مسافرم ده، کسایی که خوش دارم، امیدوارم یک روز این مرقم بین یک دیداری از جاغوری کنید است فامیل.